ካናዳ ከመይ ህይወት ዝብል እዩ ስትረስ ኣሎ ቋንቋ ኣካል ሓምሻይ ኣካል ተርጓማ ይትፍለይሰብ ኣታሊሉ ክወስድ ከሎ ክትርኢ ከለካ ሸሎም ሸሎም መሳኹም ዘለኹ ኣልጋነሽ ሓብትኹም እየ ሰላምን ጥዕናን ክትብሉ በዓልቲ ሙሉእ ተስፋየ ሎሚ ገፀይ ከፊተ መፅኦኩም ኣለኹ እቲ ሰብ ከዓ ሓቂ ሓይሽ ገፅ ከኸይከፈተ ሓሳብ ክት ብጣዕሚ እዩ ድሽገር ሎም ዓንቲ ኣርእስቲ ንፅእኒ ዘሎ ካናዳ ከመይ ህወት ዝብል እዩ ብዙሕ ሰባት ተዛሪብሉ እዩ ብዛዕባ ትምህርቲ ልዕሉ ግን ክዛርባ ይሰምዕኹም ስጋዕ ሕጂ ትምህርቲ ክንብል ከለና ንቆልዑት ኣብ ኮሌጅ ዝበፅሑ ደቅና ጥራሕ ኣይኮነን ዋላ ትሕቲ ዕድመ ካናዳ ፍልይ ዝበለ እቲ ትምህርቱ ሕጂ እቶም ኮሌጅ በፂሖም ዘለዉ ወይ ከዓ ኮሌጅ ክበፅሑ ዘለዉ ቆልዑት ወዲ ጓል ብዘይገድስ ማለት እዩ ንወለዲ እዛ ዘለባ ዝዛረባ ዘለኹ ወለዲ እንታይ ተራ ኣለና ኣብ ካናዳ ክንመፅእ ከለና ካብ እስራኤል ካብ ኣፍሪቃ ካብ ተፈላለያ ማለት እዩ ክንመፅእ ከለና ብዙሕ ኣለና ብዙሕ ኣብዚ ምስኡ ስትረስ ኣሎ ቋንቋ ስለየትኽእል ንኣብነት መንኪና ደይብልካ ክትከውን ትኽእል ኢኻ ወላደ ኣቦ ኣደ ክልቲኻ ደ ትኽእል ትኾንካ ብጣዕሚ ሸጋሪ ጎይኻ ካልኣይ ደዊሎም ከዓኒ ዘረብካ ከለዉ ካብ ቤት ትምህርቲ ድዩ ወይ ከዓኒ ካብቶም ገበርቲ ሰናይ ዝበሃሉ ቋንቋ ደ ትፈልጡ ትኾንካ ራብዓይ ኣካል ሓምሻይ ኣካል ተርጓማይ ትኸይድ ትኾንካ ብጣዕሚ እዩ ዝሃስየካ ሕጂ ኣነ ካብ ተመክሮ ናይ ውላደ እየ ክዛረብ ማለት እዩ ማንም ሰብ ኣይተዛረበን ስካ ሕጂ ወይ ከዓኒ ኣይሰምዓ ክኾን ክኽእል ንክእል እየ ኩሉ ቻነል ክሰምዖ ይክእልኒ ኣነካ ብፍላይ ኣብ ስርዕ ዘለኹም ይኹም ተደንግፁኒ ኣብኡ ስለ ነበርኩ ኣነ ከመይቲ ህወት ኩልና ንፈልጦ ኢና ሓቂ ሓይሽ ካብ ተለኣዩ ወፃኢ ግን ናይ ተለኣዩ ብዙሓት ኣዘራሪበ ብዙሓት ሓቲተ እስራኤል ሕማቅ ዝብል እምበር እስራኤል ፅቡቅ ላይ ስማዕ ክስጋ ሕጂ ካብ ተለኣቢ ወፂና ነበርና ሕብረተሰብ ከዓኒ ምላልባሽ ናተይ ሕምቃጥ ዘይቲ ኮይኑ በሪ ውላድና ምስ ዓዱ እስራኤላውያን እዮም ንምሃር ነሮም እዚ ሓቂ እዩ ክንክሕደ ይብልና ንፍለጥ ኣይንፍለጥ ብዘይገድስ ማለት እዩ ካብ ወዲ ሰለስተ ዓመት ጀሚሩ ኣዝለ ይኸይነር ወድና ጓልና ካብኡ ከዓኒ ኣብ ቀዳማይ ክፍሊ ከዓ ከም ሰቡ ከም ምስ ዓዱ ስራዕ ነሩ እዩ ቋንቋ ሓፂርና ምላልባሽ ተወሂቶ ኮይኑ ብዙሕ ነገር ተርፎም ነሩ ደቅና ሓቂ ሓይሽ ተምሃሮ ዝክሪ ኣብዚ ግዜ ኮረና ነበሮ ዕዮ ገዛ ክሰርሑ ከም ዘለዎም ኢሎም ሰዱልና ነሮም እዮም እዞም ገብሩልና ነሮም እዮም እዚ ሓቂ ክንክሕዶ የብልና እቲ ዝገበሩልና ገረሙልና ምንባል ፅቡቅ እዩ ኣብ ኤርትራዋን ንበዓልና ክንደይ ሓሰውቲ ክንደይ ርጉማት ክንደይ ጨካት ኣለና ኢና ብጣዕሚ ብፍላይ ኣብ ካናዳ መፂኢካ ብጣዕሚ ካ ትሓፍር እስራኤል ዲኮኑ ንርሰብ ብሳይ ዲኮኑ ነሩ ኢልካ ካተብል ብጣዕሚ ናይ ክንደይ ሰብ ኣታሊሉ ክወስድ ከሎ ክትርኢ ከለካ ብጣዕሚ ትሓፍር ናብ ርስተይ ክምለስ ብሓፂሩ ኣብነት እዮም ፅኦልኩም እዚ ካናዳ ብጣዕሚ ከቢድ እዩ ብፍላይ ንእስራኤል ኣብ ነበርና ኣብ እስራኤል ካብ ተለያዩ ወፃኢ እቶም ወለዲ ደይኮኑ ዝከብሉ ነበሩ ብእስራኤል ከዓኒ ኣብ ተላዕቢ ብነበሩ ከዓኒ ከመይ ተበልኩምኒ ካብ ስራሕ ንገዛ ካብ ገዛ ናብ ቤተክርስትያን ስለዝኮኑ ነበሩ ማለት እዩ ኣገልገልቲ ቤተክርስትያናት ማለት እዩ ካብ ተላዕቢ ወፃኢ ነበርና ወለድታት ከዓኒ ቆልዑት ትምህርቲ ደረጃ ደቅና ንምህር ነበርና ከዓኒ ብጣዕሚ ከቢድ ብጣዕሚ ክስገር ዘይክእል ስቲል ኣነ ክሕግሱ ይክእኒ ብካብኡ ተሪፈ ብካ እናተይ ፅጋቢ ድሓኒ ብዙሕ ነገር ዕድል ነርኒ ሓደ ኢልካ ከዓ ተጠቃዕኒኻ ንከፍእናቲ መሪፅዎ ዝመፀ ሰብ ክኸፍ ኣሎ ትምህርቲ ናይ ደቅና ክንዛረብቲ ኮይና ከዓኒ ኣብ ዩኒቨርስቲ በፅሑ ደቅና ብትኽክል እቲ ነጥቦም ሓደ ብሓደ ኣኪብና ክንመፅእ ከም ዘለና ኣኪብና ክብል ከለኹ ክእከብ እንድዩ ምእካብ ግን ኣኪብና ክነተርጉሞ ኣለና ብእንግሊሽ ከዓኒ እንግሊሽ ዝኽእል ዘይኮነ ፅቡቅ ገሩ ዝኽእል እንግሊሽ ልክዕ ከም ቋንቋኡ ወይከዓ ከም ቋንቋ ከም ትግርኛ ከም ገሩ ዶ ተርጉመልኩም ፅቡቅ ገሩ ድርዳእ ንክፈል ከፍ ኢልኩም ስለምንታይ ካልኣይ ዕድል ኣብዚ መስዋእትን ደቅና ንኸፍል ኣለና ከመይ ትበልኩም ኣብዚ ትነጥቢ ጎደሎ እንተኮይኑ ሓደ
اتنت وقدي اللي كان ليلهم نبي رستخ حلف أكني طبعا كتردد لكم مالتي كان أي كأني أفلت أنت اللي ناولد خاني الله مليخة كلهم بتقالكين كاي لك أخم زغدان مستقلة كا شكت كا شكت كا لبات تفعل لك كأهم يمزي هو تعدي دا شكت كا دا لقب كا دا لقب كا دا قبل كا هتخيل بكا هل وقت كاس كا تفعل كا جين نفعت ولدي وكا نفع تمهاري ولا تهالي كاماجي أفلت أنت اللي هو مالتي مالسي انجليش بوغر طول عفاديت اني حو عجيب انت ماشي خاو بايت انت نورو نو ابرايس اندي زداني كمي غيرنا انجليش بفوت نو ايكون انجليش ان لو ابرايس ان لو ساينس ان لو زي عرب تمرت خالو عرب اسرائيل يمرصو خام يمرصو خام كتقصو تدلي ها كتقصو تخدان كله انجليش كاني تحدى ولا يهون برالو جنزب كفيل كأني كأم أتن كباب زعدي خم أنا شحد جنزب كفيل كان دارك أهتمهر أو أشحد كفيل كا حد شد شوارحي كتمهر دخل يعني أمند كمبيوتر أفلت أدي بقول أنا تقولينو كمبيوتر أبي كم خفيل كا كتمهر دخل يعني ألو راح نحط لنا كنا حطت كلنا هاني نتمام مهرو كان أي كلاس وهم هردلا كنا أنس توصل خم هردا لوجودي وهي كأني كمبيوتر كم هردا ليس كمية مسلكم أدلهم غير معلم حط خام كمان نو هو خمسة خمسة الله كم زكر كاجين اتخفلت كم زيوم له خام نعم نتعسر شدش شش عند خوينو فرقة وهي كأني أنا عم بلين سكمات على تركيا خا أربعي تخفل خا بزح أدل لي دلكم نتوم ولدي مالتي حيت عندنا ولد كاني كاب قدام هيك فلس كاع فلس كاع شاناي تاع شاين لو مالتي تمرتم كيما كان كاتلو لو غير تمهاري لنا من دابا يكون ابزي حتى ابنتكم تاعكم اب اسرائيل ديفيزا غوري ابزي ديفيزا بالينا بجامع غير كات خيط خلاها شبت غير كات خيط خلاها تسمع لك دليتي يبلك دغدو دوم هنا يا بنت عندي فري ناس عصير الله لي عندي الناس أي أنا كمل قالش ناس أيبلني إذا تفقتي إذا تشعات تور حك بدي سلست عمت عم زماني حارو إيش أنتن عبيني ما زاي هو تخريد ح حاسو كل علي إن شاء الله عم بيبع عم بيبع تع بس بتطري ع دستنا كانوا قوم بتسيخة ولا ركها هم مالتيو عم بيبع عم بيبو عم بزحمة زيه خطري أخذني دكتور ديو ممهر ديو تمارا مراي ديو انجنير ديو خونال كهات دل وان ود بزي كالس مالتي عبزي بزحات كل وقت دولو قلو انت والك خمسي تعمي خاتب هانت نقر تردو عدو لاتكم كاني متشيخم أبلاي ميس قوركم مقبال تعبيهم هم افتزلهم عاد غفلو بفلاي نعملت حجي بزي حساب ابكال اي بيدي كامز اخاني بزح حسابني إن جنيد من الله عاون زيوه كم زين كم يجور سبيها دم الله كم يجور وبل الله تايخون الله أكل أي بيله كم زين بزخونا جن إتع تعيد بهالجن بجاهم حضرهم دكهم أبدي الله يوركم أترجمكم أتفيفكم بإنجليش أب أفريقيا هلو أبسرعان هلو بفلا أبسرعان دلو مسلم تاي تسبسي للسر له بتعمي وصد هاسيو بتعمي وصد استرس قبل الله بتعمي استرس جنو دلو تعمل لغاية وانين يولو تعمي خد حفر أبكال أي بيديو ويبسال سعي بيديو من الباش كان اللو عار استقاع جلكم مزيئ تسفى قبر وزيا حجيقين زيا تخلنا تخونيا سلام انت عنان كتلو بعد تقولوا تسفي بسلامة جنبيرو بسلامة يفتسمنا برخصنا يبلنا خبزو كل نقرات يسورنا فداري أبدلنا يو نتوم قنعنا هيمانوتنا نقلقل وين تقلقلو درلوكم أبوتات أديتات أبتفنا لي تقومي لكم دعمي
كاو كل نجار تحبيهم تقولنا تصلينا لهم زاير أم لا يسمعهم مبرهن تسمعهم مهلتات لآخرنا بتعميقها تحفر تحزن بزح نجار يدلني علم نجار جين أم لهم سنة يكون بحواتي بيجهم وتم حدا خدته لو هاتن جر هاتن دلنا لبنا خاهم قريم برنا زاير أم لهم سنة يكون كلكم دلني سلام سكا أبكالي بدنا